ھۆرمەتلىك ۋەتەنداش، لېكسىيەلىرىمىزنى داۋاملاشتۇرىمىز. ئەمدى ۋاقىت ئېيتقاندا 2020-يىل 3-ئاينىڭ 3-كۈنى، ھەپتىگە سەيشەنبە. ئەمدىكى ماۋزۇ مۇنداق، ھۆرمەتلىك ۋەتەنداش. جۇڭگو قۇرۇقلۇقىدا قىزىق نۇقتىلار. مال باھاسى ئۆرلەش دولقۇنى يېتىپ كەلدى، بۇ پەقەت باشلىنىش. ماۋزۇلۇق خەۋەر 3-ئاينىڭ 2-كۈنى شاۋجۇڭخۇا لېكسىيەسى ۋە دىۋەنبى تور بېتىدە ئېلان قىلدى. خەۋەر مۇنداق باشلاندى. يېقىندا ماقالە يېزىپ، نۇرغۇن تىل ھاقارەتكە قالدى. سول تەرەپتە تىللىدى. مەن تېزلىك بىلەن ئەمگەكنى ئەسلىگە كەلتۈرۈشنى تەكىتلىدىم. تەكىتلىمەسلىكىم كېرەك ئىكەن. مەن دۆلەت بويىچە ئەڭ بالدۇر خۇبېي ئۆلكىسىدىن باشقا جايلاردا ئەمگەكنى خىزمەتتە دەرھال ئەسلىگە كەلتۈرۈشنى تەشەببۇس قىلغان پروفېسسور ئىدىم. بۇرۇنراق سۆزلەپ قاپتىمەن. تويغۇچە تىل ھاقارەت ئاڭلىدىم. شۇنداق بىر نەچچە ۋاقىت ئۆتۈپ كەتتى. ھازىرقى ئەھۋال زادى قانداق؟ بىز ئەمگەكنى خىزمەتنى ئەسلىگە كەلتۈرۈش دولقۇنىنىڭ يېتىپ كەلگەنلىكىنى كۆرمىدۇق. بىراق مال باھاسىنىڭ ئۆرلەپ كېتىش دولقۇنى يېتىپ كەلگەنلىكىنى كۆردۇق. كۆكتات، مېۋە-چېۋە باھاسى ئۆستى. خۇبېي، ۋۇخەندىلا ئەمەس، بەلكى پۈتۈن مەملىكەتتە مال باھاسى ئۆستى. قارىغاندا كۆپچىلىكتە ئانچە كۆپ ئىنكاس يوق. ئىنكاس شۇ بولدىكى، يۇقۇملۇق ۋىرۇسنىڭ ۋەزىيىتى جىددىيلەشتى. يېزىلاردا، قىشلاقلاردا ئىشىك، دېرىزىلەر تاقالدى. دېھقانلار ئېتىز-ئېرىققا ئىشقا چىقالمايدىغان بولدى. يېزا ئىگىلىك مەھسۇلاتلىرىنىڭ باھاسى ئۆرلەپ كەتتى، ئۆسۈپ كېتىشى ئەلۋەتتە ھەقلىق ئىدى. دورا-دەرمەكنىڭ باھاسى ئۆرلەپ كەتتى، ئۆرلەپ كەتتىلا ئەمەس، نۇرغۇنلىغان دورا-دەرمەكلەرنى سېتىپ ئالغىلى بولمايدىغان بولۇپ قالدى. قارىغاندا كۆپچىلىك يەنە ھېچقانداق ئىنكاس قايتۇرمىدى. يەنىلا يۇقۇملۇق ۋىرۇس جىددىيلىكى ھەممە يەردە شەھەرلەرنى قاپلىدى. دورا-دەرمەكلەرنى سېتىش چەكلەندى، داۋالاش لاۋازىمەتلىرى كەمچىل بولدى. ئەگەر سېتىپ ئالغىلى بولىدىغانلا بولسا، باھانىڭ ئۆرلەپ كېتىشى ھېچ گەپ ئەمەس. ھازىر ئۆي-ئىمارەت باھاسىدىن باشقا، ماشىنا باھاسىدىن باشقا، باشقا ساھەلەردە مال باھاسى ئۆرلەپ كەتتى. قۇرۇلۇش ماتېرىياللىرى، خىمىيەۋى مەھسۇلاتلار، ئىستېمال بۇيۇملىرى، ئېلېكترونلۇق مەھسۇلاتلار، باقمىچىلىق، ئوت-چۆپلىرى، يېزا ئىگىلىك ماتېرىياللىرى، ئىشلەپچىقىرىش سايمانلىرى، ھەتتا ماشىنا چاقى ۋە باستىرى پۈتۈنلەي باھاسى ئۆسۈشكە باشلىدى. غەرب دورىگەرلىكى توغرا سۆز ئېچىشنىڭ ھاجىتى يوق. مال باھاسى ئۆسۈش تەكشىسىز بولدى. ئەڭ تۆۋىنى 10%تىن، ئەڭ يۇقىرىسى 1200%كىچە ئۆستى. ئەمگەكنى ئەسلىگە كەلتۈرۈش ئىككىلىنىپ تۇرۇۋاتىدۇ، تولغىنىپ تۇرۇۋاتىدۇ. كەچۈرۈڭ، مال باھاسىنىڭ ئۆرلىشى ھېچقانداق تەكەللۇپ قىلمايلا ئەمگەكنى ئەسلىگە كەلتۈرۈشتىن بۇرۇنقى ۋاقىتنى ئىگىلەپ ئالدى. يۇقۇملۇق ۋىرۇسنىڭ ئىككىنچى دەرىجىلىك زىيان زەخمەت ئىقتىسادقا يېتىپ كەلدى. دۆلەتنىڭ ھەر قايسى جايلىرىدىكى چېكىدىن ئاشقان سولچىل ۋىرۇستىن مۇداپىئە كۈرەش تەشكىللەش خىزمىتى ناھايىتى ئېغىر ئاقىۋەت كەلتۈرۈپ چىقىرىدۇكى، قۇتۇلۇپ قالغىلى بولمايدۇ، قېچىپ قۇتۇلغىلى بولمايدۇ. بازار ئىقتىسادىي پائالىيىتى چوڭ قازاندا بېلىق گۆشى قورۇش دېگەنلىك ئەمەس. قانداق تەۋرىنىش بولسا، شۇنداق تەۋرىنىش بولسۇن دېگەنلىكمۇ ئەمەس. تەۋرىنىش قاتتىق بولىدۇ. ئۇ چاغدا سىز قاتتىق، قاتتىق بەدەل تۆلەيسىز. مال باھاسى ئۆرلىگەن ئىكەن، شىركەتلەر تىل ھاقارەتكە ئۇچرايدۇ. مانا بۇ جۇڭگولۇقلارنىڭ ئادىتىدۇر. بۇ قېتىم شىركەتلەرنى تىللاشنىڭ ھاجىتى يوق. يۇقۇملۇق ۋىرۇس ئۆلۈپ كەتكەنلەردىن باشقا ئەڭ ئېچىنىشلىق ھال شىركەتلەرگە يېتىپ كەلدى. ئەمگەك توختىدى، ئىشلەپچىقىرىش توختىدى، تەمىنلەش جىددىيلەشتى. مال باھاسىنىڭ ئۆرلەپ كېتىشى بۇ نورمالسىز ئەھۋال ئەمەس ئىدى. ۋەزىيەت شۇنداق بولغاندا شۇنداق ئىدى. بەزى شىركەتلەر تاقىلىپ قالدى، خۇددى يۇقۇملانغان بىمارلار ئېچىنىشلىق ھالدا يەرگە يىقىلغاندەك. بۇ شىركەتلەر كىرىم چىقىمغا تايىنىپ ياشايدۇ. بۇ ئېقىم ئۈزۈلۈپ قالىدىغان بولسا، بۇ شىركەتلەر قانداق قىلىدۇ؟ خۇددى كارىۋاتتا يېتىپ جان ئۈزگەن بىمارغا ئوخشايدۇ. بازار بىر-بىرلەپ تاقىلىپ قالسا، شىركەتلەر ئەگىشىپ تاقىلىپ قالسا، ئۇنداقتا تەمىنلەش مەنبىيى ئۈزۈلىدۇ.